تیکوں قسماں چا کے آکھ ݙتم، کر صبر ذرا میں ول آساں۔ مجبوریاں ہوندین سمجھا کر، نہ لوک ہسا میں ول آساں۔ ایویں ٻالاں وانگوں ضد نہ کر، نہ حال ونڄا میں ول آساں۔ اڳے تنہا جڳ تے تنہا ہے، نہ کر تنہا میں ول آساں۔ اگر آپ نے میرے چینل کو ابھی تک سبسکرائب نہیں کیا تو کر دیں، شکریہ۔ پردیسی تیݙے قدماں دے آ ݙیکھ او نقش لکئی پئے ہیں۔ جیڑھے راہ تے توں ویندا ہئیں اوں راہ تے دیداں لئی پئے ہیں۔ دل کملے نوں جتلاوݨ کیتے تیݙی ہک تصویر وی چئی پئے ہیں۔ کسے عید تے تنہا ول آسی، اکھیں نوں او خواب ݙکھئی پئے ہیں۔ تئیں ول کݙاں آوݨے تئیں میکوں اڄ دیدار کرائی ونڄ۔ دل ٻہوں سکدا ہے بن تیݙے، ایہا دل دی مونجھ لہائی ونڄ۔ اڄ ویندا پئیں کݙاں ول آسیں، کوئی ہک تاں لارا لئی ونڄ۔ میں قسمے تنہا تیݙی ہاں، جیویں دل آہدئی ازمائی ونڄ۔ پردیسی اڄ کل سڄݨاں کوں اے شکل ݙکھاوݨ نہیں آندے۔ اکا عید دے موقعے آپݨے کوں ڳل نال اے لاوݨ نہیں آندے۔ اکھیں سکدین تنہا دید کیتے دیدار کراوݨ نہیں آندے۔ تیݙی نگری وچ تیݙے نوکر ہیں، پر اپݨی جا سردار ہسے۔ ہے حسرت تیݙے ݙیکھݨ دی، تیݙی دید کیتے لاچار ہسے۔ کہیں موڑ تے کھڑ ازماویں توں، تیݙے حکم دے پیروکار ہسے۔ باقی جڳ دے فارغ نوکر نہیں، تیݙی ذات دے تابعدار ہسے۔ میرے چینل کو سبسکرائب کرنا نہ بھولیں، شکریہ۔